یا قوة القوی، یا فارق القطائع، یا قاتل الغوی، یا مصدر الغرائب، یا عالم الخفی، یا قاہر العدو، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی، یا مرتضیٰ علی، ولی انت مقصدی۔ واللہ لا اقصر عن ذیلکم یدی۔ اما بعد، فقد قال الرحمن فی القرآن، بسم اللہ الرحمن الرحیم۔ وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ صلوات۔ زندہ و سلامت رہو۔ 12، 14 دا صدقہ۔ دنیا و آخرت دے ہر ݙکھ، ہر تکلیف، ہر غم، ہر بیماری، ہر وبا توں خالق محفوظ۔ جتنے احباب شریک مجلس ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرمائے۔ بانیان مجلس، خالق انہاں دے مال، رزق، صحت، ایمان وچ برکت عطا فرمائے۔ انہاں دے جملہ مرحومین، خصوصاً ساݙے بزرگ مرحوم قبلہ محمودی صاحب کوں جوار کریم کربلا اچ جگہ عطا فرمائے۔ ہر سکدے مومن کوں 14 دا زوار بݨاوے۔ اور سب توں وݙی دعا، خالق ساݙے وارث دا جلد ظہور فرماوے۔ تہاکوں ساکوں سرکار دی زیارت نصیب فرماوے۔ تھکے ضرور ٻیٹھے ہو، گرمی بھی ہے۔ تے کجھ توجہ وی میں گھٹ ودھ ہے۔ ایندا صف اول اچ اوہے جوان ٻیٹھے کرو جیڑھے گھنٹہ ݙو برداشت کر ونڄن۔ جیڑھے ٻڈھڑے ساݙے اڳوں ٻلہا ݙیندے ہو تے ہک ٻئے نال حال ونڈیندن۔ شاید اے سمجھی ٻیٹھن بھئی ایکوں عینک لڳی ہوئی ہے، ایکوں نظر نہیں آندا۔ میں ناں چا کے ہݨ مونڈھا ہلیساں جے ہک ٻئے دو ٻڈھڑیاں ݙٹھا تاں۔ ٻولو نہ ٻولو تہاݙی مرضی، لیکن مجلس اچ ایں تہذیب اچ ٻہو، تساں نہیں ٻیٹھے، اتھاں 14 موجود ہن۔ مولا دے بڑے بڑے مداح خوان پڑھ ڳئن، جیڑھا اٹھیندے اوندا خون پی کے ولا ݙیندے ہوئی۔ جݙاں تساں سݨدے ہی نہیں وے۔ ہݨ بھلا میݙے تعارف کراوݨ دی کوئی ضرورت ہے؟ ہک ٻئے توں پچھدے ٻیٹھن، اے کون ہے؟ جو میں ݙساں جو میں کون ہاں؟ کوئی وی ہے، حسین دا نوکر ہے، توں مجلس سݨ، توں کون نہ پچھ، تئیں کوئی راتی صحبت کھواوݨی ہے۔ صلوات ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ اڄ ہک تکلیف ٻئی وی کرو، کہیں نہیں آکھݨا تہاکوں۔ اے جیڑھا ڳئے پئے، اے سیٹاں کوئی مل ڳئے؟ ہتھ مرائے متاں کوئی کپڑا رکھ ڳیا ہووے۔ ابا کوئی سامݨے ٻہسو تاں کوئی ٻہݨ دی، کہیں غریب نال لیسو، جیڑھا اٹھیندے اوندا پا خون دا پی کے آکڑے ٻیٹھے۔ توجہ ہے میری؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی، یا علی۔ زندہ و سلامت رہو۔ سدا سکھی رہو۔ مولا اے ذکر نصیب کرے تے ٻہݨ دا شعور ہی عطا کرے۔ اجازت ہے میں ڈیوٹی شروع کراں؟ خالق فرمیندے، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ میرا حبیب اپݨے کلمہ گوآں کوں آکھ جے، میں تہاکوں دولت عطا کیتی ہے، دولت مند ہو تاں تہاݙے تے واجب ہے حج تے ونڄو۔ آمد و رفت دا خرچہ ہے، ونڄو۔ ٻچیاں دا خرچہ ہے، ونڄو۔ کجھ چیزاں واجب ہن لیکن مشروط ہن۔ شرط پوری ہووے تاں۔ زکوٰۃ واجب ہے اوندے اتے جیڑھے بندے تے نصاب بݨدے۔ حج واجب ہے اوں تے جیڑھا صاحب ثروت ہے۔ فرمیندے میرا حبیب انہاں کوں آکھ، پن کے حج نہ کر، مجلساں چندے کرا کے حج نہ کر۔ حسین دے گھر اچ اگر کوئی چندہ جائز ہے تاں صرف اوہو چندہ جائز ہے جیڑھا حسین دے گھر تے لڳے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ عجیب بات ہے بھئی، پیسے کوئی نہیں، حج تے نہ ونڄ۔ حج واجب ہے، زندگی چ ہک دفعہ واجب ہے۔ ڈھیر حج کرݨے کوئی بخشش دا ذریعہ نہیں۔ قبول تھی پووے تو ہکو کافی ہے۔ اٹھ 10 حج کر کے ہک بندہ ولا، ہک ٻڈھڑی آکھیا، حاجی صاحب، ٻچیاں دی شادی کرݨی وی ہے، 2 لکھ امانت رکھو چا۔ تے تیں کنوں ٻیا شریف کوئی ہے جیڑھا اٹھ 10 حج کیتی ٻیٹھے؟ جݙاں ضرورت ہوسی منگ گھنساں۔ سال بعد۔ بس ساݙے ہن اپݨے اصول۔ اللہ دا قرآن آہدے، جݙاں روپیہ کہیں کوں ݙے، لکھ پڑھ کرا۔ اساں آہدے زبان ہی کوئی شے ہے۔ چوتھے ݙینہہ اوہو بندہ ولا عدالتیں کھڑا ہوندے۔ توجہ ہے؟ 2 لکھ ݙے کے او ٹر ڳئی۔ سال بعد ول آئی۔ حاجی صاحب، سبب بݨ ڳئے، میں بیٹی دی شادی کرݨی ہے، تہاݙے کول 2 لکھ رکھیا۔ اوں آکھیا، بی بی، توں ٻاہندی کتھاں ہیں؟ اوں آکھیا، صاحب، ٻاہندی کتھاں، 2 لکھ میں تیں ݙتا، اے تیݙا اے وݙا پتر اے ہی ٻیٹھا۔ اوں آکھیا، ٻچڑا، تیکوں یاد ہے؟ اوں آکھیا، ابا، تیکوں یاد کوئی نہیں، میکوں یاد ہے۔ اوں آکھیا، سئیں، اے پرلا ہی کھڑا ہا۔ اوں آکھیا، ٻچڑا، توں؟ اوں آکھیا، ابا، نہ کاکے کوں یاد ہے، نہ تیکوں یاد ہے، میں تاں سنڄاݨدا ہی نہیں۔ سر چیسو، کیا فائدہ اوں حج کرݨ دا؟ چھوٹا ٻچہ اندر آیا، 10ویں، 12ویں، پتہ نہیں 14ویں پڑھدا۔ اڄاں حج نس کیتا۔ اوں آکھے، چا ݙے نہ ݙے، ای کھڑا ہا۔ اوں آکھیا، ٻچڑا تیکوں یاد ہے؟ اوں آکھیا، ابا اتھائیں اے ضعیفہ آئی ہے، 2 لکھ ݙتا ہس، واپس ݙے نہ ݙے تیݙی مرضی، تیکوں ݙتے ہس۔ اوں آکھیا، ٻچڑا ایندا 2 لکھ ہی چا ݙیو، ݙوجھا ایں چھوٹے بھرا کوں گھدی ونڄو، اینکوں حج تے بھجواؤ، اے ایویں ساکوں بے ایمان کیتی رہسی۔ جاڳدے ٻیٹھے ہو؟ حج کر تے اوکوں لائسنس نہ بݨا۔ ڳالھ جیڑھی ہے میں آخری کریندا پیاں۔ اللہ فرمیندے، پن کے حج نہ کر، مال حرام نال حج نہ کر، نال والے بندے دے پیسے کھا کے حج نہ کر، یتیماں دا مال کھا کے حج نہ کر۔ حج تاں واجب ہے جے میں تیکوں حلال مال ݙیواں۔ اوندے مقابلے دے وچ واجب نہیں۔ میݙا چھیواں امام ٻیٹھا فرمیندے، سرکار فرمیندے، زندگی بھر لوݨ نال روٹی کھا، نمک نال روٹی کھا گھن، لیکن ہک دفعہ کربلا ونڄ۔ یار، یار، یار۔ حج کر تاں پن کے نہ کر۔ زندگی بھر لوݨ نال روٹی کھا، کربلا ونڄ۔ پچھا ڳیا، سرکار فرمایا، حج اگر اللہ قبول چا کرے، اللہ قبول چا کرے، او جیڑھا حج کر رہے اوں ہکے دی بخشش دا ذریعہ بݨ سڳدا ہے۔ فرمیندے تے جیڑھا ہک دفعہ والی کربلا دی ضریح دا بوسہ گھنے، ہک بوسہ، سرکار فرمیندے 90 حج، 1000 عمرہ، 1000 غلام اولاد اسماعیل دے آزاد کرݨ برابر اوکوں ثواب ملسی، جیڑھا کربلا ونڄ کے ضریح چمسی۔ یار، یار، یار۔ توجہ ہے؟ اچھا، اے ݙسو، کئی بندے نندر ٻیٹھے ہو جیڑھے چھرکی گھندے ہو ولا؟ تساں، کیونکہ شرعاً حکم ہے، اگر نماز دا وقت وسیع ہے نا، تاں ستے بندے کوں بے آرام نہ کرو۔ نعرہ مریندی جا تے نال والے کوں ݙیکھ گھدا کرو، اگر نندر ٻیٹھے نعرہ نہ مارو، اوں غریب دی جند نکل ویندی ہے۔ بھئی اچانک کیا تھی ڳئے، اتھاں ساری فجر دی چپ ہے۔ یار، یار۔ میں جو ممبر چھوڑاں اپݨے عزیزاں کوں او ممبر ݙے ونڄاں جو معلوم تھیوے قبرستان اچ کھڑے ہاں۔ نعرے دی وضاحت کریندے تاں میݙی زندگی گزر ڳئی۔ نعرہ یا علی جیڑھا آہدے ہو نا، ہر یا علی آکھݨ نہیں، باشرائط آکھو، زبان کوں پاک کر کے آکھو، لوکاں دیاں چغلیاں تے غیبتاں کر کے نہ آکھو، رزق حلال کھا کے آکھو یا علی۔ 38 نمبر جلد بحار الانوار، راوی فرماوݨ والا میݙا چھیواں امام۔ سرکار فرمیندن، جیڑھا باشرائط ہک دفعہ آکھے یا علی، ہک قرآن او ہے جیڑھا توں پڑھدیں، ہک قرآن مجید او ہے جیڑھا میں جعفر صادق پڑھداں، سرکار فرمیندن، جیڑھا ہک دفعہ آہدے یا علی، اوکوں میݙے پڑھے ہوئے 16,000 ختماں دا ثواب ملدا ہے۔ یا اللہ۔ اڄاں نہیں، اڄاں نہیں، اڄاں نہیں۔ یا علی۔ علی دا مقام سمجھو۔ پیغمبر ٻیٹھا فرمیندے، یا علی، ان اللہ زوجک ببنتی۔ جݙاں میݙے اللہ نے میݙی دختر نال تیں علی دا نکاح پڑھے، ست زمیناں، ست سمندر، ست دریا، اللہ نے حق مہر اچ ݙتن، او تیݙی ملکیت ہن، او بتول دی ملکیت ہن۔ یا علی، جیڑھا ایں زمین تے سمجھے تے تیݙا بغض رکھدے، اوندا سمݨ حرام۔ جیڑھا اتھاں ٻہندے تیݙا ناں نہیں چاندا، اوندا ٻہݨ حرام۔ جیڑھا اتھوں اڳدی ہوئی کوئی چیز کھاندے تے تیݙی دشمنی کریندے، اوندا کھاوݨ۔ توجہ ہے؟ بس اتنا ہی آکھݨا، ختم۔ آخری لفظ۔ حج قبول تھی پووے، ہک دا ہک۔ صاحب کامل الزیارات میݙے 11ویں امام دا نوکر ہے۔ آقا کول وئے، انہاں لکھے کہ ݙیہاڑے قیامت دے جݙاں خوف دا منظر ہوسی، ہک صف گزرسی، ݙاچیاں تے، ناقہ تے، جنتی لباس پا کے بندے گزرسن۔ لوگ آکھسن، کون ہن؟ آواز قدرت آسی، جبریل ندا ݙے، اے نہ نبی ہن نہ ملک، اے امت محمد دے او خوش نصیب ہن، جنہاں زندگی دے وچ اوکھے سوکھے کر کر کے کربلا دی کیتی زیارت۔ میں اللہ وعدہ کیتا تہاکوں بے حساب جنت ݙیساں، لیکن انہاں زائرین کوں آکھ ایویں نہ ونڄو، ایں عرصہ محشر اچ کرو، ہجوم تے کرو نگاہ، جتھاں جتھاں کوئی گناہگار مومن کھڑا ہے، حسین دے ہر زوار کوں میں اجازت پیا ݙینداں۔ انہاں زواراں دے وچوں بے شک گناہگار ہوون، لیکن 14 دے گستاخ نہ ہوون۔ جے کوئی یا علی نہیں اکھیندا، پچھاں چھت دو ایویں کنڈ کر کے متھا تاں مار۔ اتنا علی نال دشمنی کیوں تھیندی ویندی ہے؟ سرکار فرمایا، اول اعلان تھیسی۔ خالق پیا فرمیندے، جئیں بندے ہک ہک زواری کیتی ہے، سر چاہے سو ٻولݨ تہاݙے مقدر دا، ہک ہک زواری، ہک ہک زواری کیتی ہے، اللہ پیا فرمیندے، ایں عرصہ محشر دی نگاہ کر، ہک ہک سو گناہگار مومن دا ہتھ پکڑ کے جنت آلے پاسے توں گھدی ونڄ، انہاں دے گناہ تے لکیر میں چڑھیساں۔ یا علی، یا علی۔ زندہ و سلامت۔ سبحان اللہ۔ اللہم صل علی محمد و آل۔ واہ۔ وہی تو جاتے ہیں محمودی دار جنت میں، وہی تو جاتے ہیں محمودی دار جنت میں، حسین جن کی خطائیں معاف کرتے ہیں۔ واہ، واہ، حیدری۔ زندہ و سلامت رہو۔ تہاݙے چوں کتنے بندے ٻیٹھن جنہاں کوں کربلا دا شوق نہ ہووے؟ ہر بندے کوں شوق، ہر بندہ سکدا ہے ہک دفعہ کربلا ونڄاں۔ اڄ وسدی ہے کربلا۔ تونسے دا شریفا، میں تیݙے کول پچھداں، کائنات دے مومناں کیتے حسین تیݙا دروازہ کھلا ہے۔ کیا تھی پووے ہا ایں کربلا اچ دھی کوں قبر دی جا چھڈے۔ بس ہو ڳئی میرے حصے دی مجلس۔ بین الحرمین کتنی جگہ ہے؟ اللہ ڄاݨدے جیڑھا زوار ہی گزریا، آکھیا تیݙے بابے دے اوکھے لاہݨ دے وݙے ارمان۔ بھیݨ دی اپݨی جاگیر ہے۔ میݙے مولا، میں تاں اوندا آہدا کھڑاں جیڑھی اڄ تئیں انج ستی پئی ہے۔ دیکھ لیتی تھی معصومہ جب کہیں بچہ کوئی، رو کے کہتی تھی مجھے دے دو کھلانے کے لیے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، منگدی ایں واسطے ہاں، تھا میرا بھی ایک بھائی، جب کہیں بستے تھے ہم، لے گئے بابا اسے پانی پلانے کے لیے۔ اڄے ہی سمجھ نہ آئی ہووے، کیندا ذکر شروع کیتم؟ جب ذرا کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ 14 یا 1600 میل ݙینہہ گزردا ہا بن پلاݨے اٹھ تے۔ رات کوں ٻیٹھی رہندی ہئی پیو دا سر جھولی اچ پا کے۔ میکوں ممبر دی قسم ہے، نہیں آہدی بابا میں تاں سیاں۔ ہر رات پیو کوں کربلا دے سارے ݙکھ نہیں ݙسیندی۔ جݙیں جھولی اچ پاوے ہا نا، رت بھری ریش تے بوسہ ݙے کے آکھیا، بابا، انظر الی اذنی، اکھیں کھول کے میݙے کناں دو ݙیکھ نا۔ میݙے کن ݙکھدے نہیں، میݙا اللہ راضی بابا۔ سادات غیر سادات، نہیں سارا واقعہ پڑھݨا۔ 38 ݙینہہ اکبر دی بارات رہی ہے کوفے۔ 19 صفر کوں ٹرن شام، 13 ربیع الاول دی فجر ہئی۔ اے قافلہ پہنچا ہے شام دے ٻاہروں۔ برداشت کریں تاں ہک عیسائی پادری دا باغ ہے۔ اڄ پہلی دفعہ سید زادیاں کوں چھاں تے ٻہݨ دا موقع ملے۔ سادات غیر سادات، اس عیسائی پادری دی اولاد نرینہ کوئی نہیں، ہکا دھی ہے۔ او دھی ہے جیندی اکھیں دی بینائی کوئی نہیں۔ دھیاں پیاریاں ہوندیاں، دھی حسین کوں ݙاڈھی پیاری ہئی۔ باغ دے ادھ اچ ہک جھونپڑا پاتا، دھی کوں نال گھن آوے ہا۔ جھونپڑے اچ ٻہا کے ٹر ونڄے ہا۔ اے ٻچی آہدی، 13 دی فجر ہئی، میکوں بابا ٻہا کے ٹرے۔ بس تھوڑی دیر دے بعد میݙے کناں تے زنجیراں دی آواز، ٻچیاں دے ویݨ، ظالماں دیاں جھݨکاں۔ ایݙی پریشان تھئی آں، میں دیوار دا سہارا گھن کے جھونپڑے دے در تے آئی آں۔ میں ترائے دفعہ اپݨے بابے کوں سݙے، بابا! آہدے جݙاں میں تریجھی ہکل ماری ہے نا، میݙے سڄے پاسے ہک ٻچی میݙا دامن نپے۔ میݙا دامن نپ کے آہدے، بی بی، کیکوں سݙے؟ اپݨے بابے کوں۔ بی بی، ملک کوں کیا آہدن؟ شام۔ آہدے شام اچ کوئی ٻچی پیو کوں سݙے، اوکوں مریندے نہیں۔ نہیں، اپݨے پیو کوں سݙے، کون مریندے؟ فرمایا، وت میں اللہ راسݨ دا مقدر، میں سݙیا نہ۔ میں تاں غریب بابے دی نو حصیاں تقسیم لاش دو اشارہ کیتا۔ اوں ݙینہہ توں گھن کے اڄ تک جیندا دل آہدے اجر رسالت ݙیندن۔ ہیں بی بی، اساں مدینے دے وسدے ہیں۔ میں یتیم ہاں، منت کریندی ہاں، ہݨ اپݨے بابے کوں نہ سݙیں۔ کیوں بی بی؟ آہدے تیݙی آواز میں اللہ راسݨ نال ملدی ہے۔ توں سݙیندیں اپݨے بابے کوں۔ میݙا معرج البحرین دا موتی بابا، او سواری تے اکھیں کھول لیندے۔ ہک ہک مستور دی جھولی اچ ݙیہدے، کتھاں ٻیٹھی ہے میݙی اللہ راسݨ؟ کتھے تیݙا بابا؟ فرمایا، او سامݨے۔ بی بی، میݙے اکھیں کوئی نی۔ رو سڳدے تے ہک لفظ آہداں، جݙاں اکھیں دا نام ہے نا، علاج نہیں وی کرایا؟ آہدے لا علاج۔ کوئی مسیح ہووے جیڑھا میکوں اکھیں عطا کرے۔ تونسے دا شریفا، کریم کریم ہوندے بھانویں اجڑ ونڄے۔ حسین جئیں کریم دی دھی آئی۔ آہدے بی بی اکھیں کوئی نہیں، قسمت نال ہک فخر مسیح آ ڳئے۔ آکھیں تے تیکوں اکھیں گھنا ݙیواں۔ بی بی اکھیں گھنا ݙیسیں، جیڑھا کجھ حکم کریسیں میں ݙیساں۔ ترائے قدم اصغر دی بھیݨ پچھاں ہٹی۔ فرمایا میں سوالݨ نہیں، لیکن اگر ضرور ݙیوݨ نا، میں تیکوں اکھیں گھنا ݙیواں، جے توڑیں میں شام اچ رہاں، توں میکوں بھیݨ سݙیسیں؟ پتھر مار کے رواوݨ دا میں عادی نہیں۔ کیݙی سکدی ہئی اصغر دی بھیݨ۔ بھرا اوہے ہن جیڑھے کربلا سم ڳئے۔ سادات غیر سادات، ہا بی بی سݙیساں، سر چیسیں رووݨ تیݙے مقدر دا۔ فرمایا ہتھ ودھا نا، میݙے ہتھاں تے ہتھ رکھ۔ تونسے شریفا، ہتھاں تے ہتھ آئن، ہتھ آئن تے عیسائی ٻچی ہتھ چاتن۔ کیوں نئیں ڄلدی؟ آہدے ڄلدی ضرور ہاں، لیکن میکوں اللہ واسطے ݙسا، میکوں جو اکھیں گھنا ݙیسیں، تیݙے ہتھاں چ رسیاں کیوں ہن؟ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ اڄ جی میں چپ کر کے سݨدا ٻیٹھے نا، عام ݙینہہ نہیں۔ اڄ مصائب اونویں سݨ جیویں اڄ دا ݙینہہ ہے۔ کلہوکا بتول دی قبر توں بلڈوزر پئے چلدن۔ کیجھے مسلمان ہن جنہاں محمد دی دھی کوں قبر اچ ہی آرام نہیں کرݨ ݙتا۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ سوہݨا استقبال کیتا ہی۔ بس آخری لفظ، منبر مولا دے مداح خواناں دے حوالے۔ ہتھ پکڑس، سانگ دے تلے آ کھڑی۔ بابا، او میݙا بھڄدے گھوڑے توں اوکھا لہݨ والا بابا، کربلا توں گھن کے اڄ تک اگر میں تیکوں آکھاں توں میکوں اصغر جیوا ݙیویں ہا۔ بابا، میں تیکوں مجبور نہیں کیتا، میں بن پلاݨے اٹھاں تے سواری کیتی ہے۔ بابا، میکوں گھوڑیاں نال بھڄیندے رہ ڳئن۔ بابا، میں ٻیا کجھ نہ منگدی، اکھیں کھول نا۔ اے بابا، میݙے نال جیڑھی ٻچی کھڑی ہے، عیسائی ہے، ایندا ٻیا رشتہ کوئی نہیں، شام اچ میکوں بھیݨ سݙیس۔ بابا، توں اللہ دے خزانیاں دا مالک ہیں، ایکوں اکھیں گھنا ݙے۔ اللہ ڄاݨدے جیڑھا اکھیں دا نام ہے نا، فرمایا، ٻچی ہتھ ودھا نا، اے ایں سواری تے ہتھ رکھ۔ ٻچی سمجھے کوئی گھوڑا ہوسی یا کوئی اٹھ ہوسی۔ ٻچی آہدے مر ونڄاں میں، ہتھ ودھائے تے نیزے تے ہتھ آئے، جیندے اتے ہا مرج البحرین دا موتی۔ آہدے نیزے تے ہتھ ہے، جسم کمبے۔ فرمایا، گھبرا نہیں، ہݨے اکھیں مل ویسن، وت ݙیکھ گھنیں سواری کیجھی ہے۔ ٻچی سر چا نا۔ اے آہدے میں سر چائے، سر چائم تے خون شفا دا ہک قطرہ میݙی پیشانی تے آئے تے جلدی نال میں او خون اکھیں تے ملے۔ بس اکھیں تے ملے تے نور ملے۔ آہدے نہ ملیا نور۔ میݙی پہلی نگاہ میں ݙٹھے ہر بی بی جیندے ہتھ ہکاں ہن۔ میں ݙٹھے چھوٹے ٻچے ہن جنہاں دے ہتھاں چ رسیاں ہن۔ میں ݙٹھے ہک بی بی ہے جیڑھی دھپ تے ویݨ کریندی ٻیٹھی ہے۔ آہدے اصغر بھاویں جو چھاں ہے، میݙا گوارا ہے، میں اڄ ہی دھپ تے ٻیٹھی ہاں۔ یا اچانک ہی میں ݙٹھیس، معصومہ، جی اماں، اے ٻچی کون ہے؟ عیسائی ٻچی ہے، میݙی بھیݨ بݨی ہے۔ فرمایا، میکوں نہ ملیسیں؟ آ، او سامݨے میݙی ماں ٻیٹھی، نال گھن ڄلی۔ جیڑھے سید ٻیٹھن میکوں معافی ݙیسن۔ اللہ ڄاݨدے جوں قریب آئی، بھانویں اٹھی ٻہہ نہیں سڳدی، تلیاں ٹیک کے اٹھی ہے اصغر دی ماں۔ واقعی بھیݨ بݨائی؟ ہا بی بی۔ فرمایا، شام دی وستی؟ ہا بی بی۔ ڄاݨدی گلستان غریباں کتھاں ہے؟ بی بی، میں پچھ گھنساں، میݙے اکھیں کوئی نن، میݙی تاں نگاہ ہی اڄ پئی ہے۔ فرمایا، وت تک ملدی راہویں، تیݙی بھیݨ ہی شام اچ ٹکݨا ہے، ٻیا نہیں تاں جمعے دی رات ایندی قبر تے ݙیوا ٻالیں۔ میں شام توں مدینے آندی ویساں، او میݙی دھی بے وارث نہیں۔ آخری لفظ۔ ٹرݨ لڳی۔ اینوں عیسائی سݙے، میݙی دھی کن ڳئی؟ بابا آندی پئی آں، میݙی دھی تیݙے تاں اکھیں کوئی نئیں۔ بابا ہک مسیحا ہے، جیں میکوں اکھیں عطا کیتین۔ فرمایا، بس اتھائیں کھڑ، میکوں آوݨ ݙے، میں اوندا شکریہ ادا کراں۔ ٻچی لفظ سݨن، رکی نہیں، دوڑ پئی ہے، آ کے پیو دا دامن نپیس، آہدے مریم دا واسطہ ای کنڈ کر۔ کیوں میݙی دھی؟ آہدے اݙے نہ ݙیکھیں، جیں میکوں اکھیں ݙتین، اوندے بھیݨیں دیاں چادراں کوئی نہیں، اوندی دھی دے کن زخمی ہے، اوندا 22 سال دا ٻڈھڑا پتر ہے۔ سہمی ہوئی کانوں کو چھپا لیتی تھی، جب سکینہ کو مسلمان نظر آتے تھے۔ سامعین محترم، سالانہ قدیمی مجلس عزا 23 ذی قعد، امام بارگاہ سجادیہ منعقد تھیسی۔ مجلس بعد نماز ظہرین شروع تھیسی، جیندے وچ مولا دے نامور مصائب خوان ثنا خوانی محمد و آل محمد بیان فرمیسن۔ اختتام مجلس تے تابوت شفیع حضرت امام علی رضا برآمد ہوسی۔ نوحہ خوانی ماتم نال ہوسی۔ تمام جملہ محبان محمد و آل محمد کوں شرکت دی پرزور استدعا ہے۔ شریک مجلس تھی کرئی ثواب عظیم حاصل کریسو۔ 14 ذی الحج بامقام وستی جاموانی چوٹی زرین دے نال ہک روزہ مجلس عزا ہوسی، جیندے وچ آغا علی حسن قمی، تقی عباس قیامت، عامر عباس ربانی، قبلہ سید اقبال حسین شاہ بجار، علی عباس علوی، علی رضا کھوکھر، عالم عباس بھٹی، غلام عباس جپا، محسن رضا تھہیم، ضیغم عباس ذکی، ایں توں علاوہ مولا دے بہترین مصائب خوان ثنا خوانی محمد و آل محمد بیان فرمیسن۔ شریک مجلس تھی کرئی ثواب عظیم حاصل کریسو۔ اڄ دی مجلس عزا لائیو چلدی پئی ہے حسنین مجالس۔ دعا ہے مالک انہیں دے توفیقات